سلام كبرات تخطاتلتي داسني اكسترا نحجي باستدال وزيناتات قرابة هاجرات السودان اب قبص الزقبرو زلو وعلى بالزملكات وصي زلو زيناتات مرحتي ايرتران قبصن غيرو مزلو ركب بزعبا مسقاق ايرتراويان كاب ايثيوبيا بودو حورات هاجرات زقوم غجله زوص مغلصن اب كلل امحرا غنين زلو مچواي نحده اسرائيلاو غداي غيرو مهلاو مغلاصن كالن زتقال كاونيو ابزا چانل دما ناي وتر تخطاتلتن مخان سبسكرايب كتغبرون نتاني دول ملكت كطوقون بخبري بود حورات هاجرات زتوكلو كيلاتات لوم حموس اب جنيفا سويسرلاند اب ذهبوا مغلصي ايثيوبيا نمسغوغن مأسارن ايرتراوين حتى تعوبا دو كتبل صويعم اتوجله ايثيوبيا ورحسن زغبرتو جاملاو مسغوغ ايرتراوين اترير بمخنان كمز زمسل عمامن جاملاون قصعي تكبرات انصار متكلات عالم لخوس معاتي كبل غليصو ابز حلف ورحي اب ايثيوبيا كنبرو صنحو لعل 200 زخون ايرتراوين سدتنياتات بحيلنا وهاغروم كمز ملوسه تغير زبل صبصبات كزرغاح ترايني ريو تكال أقولغلو سدتنياتاتن تملستن إثيوبيا دما كلهم تملستن مزقوبة سدتنياتات ويحاتة تعقبة آيكونا كبلي مليسو اتتكال نزز بله بعسران حموشان سنة أبزوز أمغلص خوينو ازي بدحرتي بكوميشن سبعو مسالات إثيوبيا نسقود دايا ملكيتو بقدام عسان 4 سنة زوز أمغلص مخانيو كوميشن سبعو مسالات إثيوبيا تحت عدما زركبوهم كلتا ميتزقو موتي إيرتراويان بقديتا ناب إيرترا مملاس كمزا شاقولة بمغلص مزمل كتم آكالات منقست فدرالي إثيوبيا كزرارب مخانو مغلص إيو أفليت نيريو حجغاتي بزعبا مسقوق إيرتراويان كاب إثيوبيا ملكيتو أب جنيفا سويسرلاند تصاوعي تغريبو زلو بود حورات هاجرات زتوكل غجله أبتي أوصيو زلو مغلصي ناتم سدتنياتاتن حتى تعقبان اخل مصنعتن كمصوم زخل سعبيناتن كيغانازبكا ناب كابو زهدم بوتا ملاس نتوسخ مقصعتي مسوارن مأسرتن زمرح يكبل كمز حبره مع كان زينا رويترز حابيرلو زي كمتي بتكال اغلغلوت غداي سدتنياتاتن تملسن إثيوبيا زوص حبريتا ازي ناي ود حورات هاجرات غجله كيلاتات كمون قطم كاب إثيوبيا ناب إيرترا استسوقو إيرتراويان مزقوباتن زي مزقوباتن سدتنياتاتن حتى تعقبان كم زنبرو أبتي مغلص إيو حابير لا مع كان زينا رويترز أبز قداي قبر ملسن مسمع كاب وها بقال منقس إثيوبيا لقصتلون كاب حلافي قداي سدتنياتاتن تملستن إثيوبيا تسفهم قوبزاين زقوبر فتنه كم زي قنعي تغيسو كم ذكر المسقاق إيرتراويان سدتنياتات ملكيتو كوميشن سبعو مسالات إثيوبيا اتم قدايات مأسرت زخون سدتنياتاتن حتى تعقبان نفاس سلك لافتون وانا بيت صحفة بوليس كفل كتما اق قاليتن بمكتتال اتم والقصبات دحر مأسارهم بيت فردك يقربو نلعل 10 معتا زتأسيرهم كبلن كله اتم أسرتي سدتنياتات مخانكم زراق سند يبلكمن كم معسكر كتوصو فقاد زيبلكم كنسخم اب كتما تنبرو بزي فقاد سب سرح توافيركم بزبل مغنيات تأسيرهم كم زنبرون بدحر دمار زي دليتهم ناب إيرترا كم استسوقوغي اب صبصابو اسفيرو زنبره مكفافن مأسارن اب العل سدتنياتات بفلاي كاب العلي إيرتراويان نبرت اديس ابا ازوتيرو كرأس انح مخانو بزحات نبرت اديس ابا إيرتراويان اب استفلالي اغاطاميتات كغلصو صيني حميوم اب إثيوبيا بفلاي دما باديس ابا بشحات زقصور إيرتراويان كم زنبرو صبصبات يحبرو ببريزيدنت جبصي عبد الفتاح السيسي تودبه بحموس 13 حمله اب كايرو استخيده وعلى قرابه هاجرات السودان مرحتي إيرترا إثيوبيا دو السودان تشاد ليبيان ماكلاي ريبابليك افريكان استساتفوا خوينم نتينا بسمره مبصح زكايده مكتل اولو بيت مخر السودان جنرال مالك عقار اب قداي السودان زكايد زباون اهغراون متتاوات كم زي دغف زغلص بريزيدنت سياس نقدم حيلتات اب قداي السودان ايدم كم اتاو كقطبه اللوم كبل كم زتلابوه بقانق عرب تزرغح مربب زينا الشرق الاوسط حبيرا ابتي اب كتما كايرو استخيده وعلى قرابه هاجرات نساب زسمع مدره حزب السودان بعلو قداي كفتح عدل كوهبلو متتاو ناي قدام حيلتاتون كالا الو كبلي تزاريبو نسقصيلو اتي اب قبص استخيده وعلى قرابه هاجرات السودان حزب السودان اب قداي بعلى كواسا عدل ذهبنا مجمرتا ناي تنويح مسرح كخون تسفا كم زلو غليصو مشوعت هاجرات تداوب هاجر السودان سالسا ورحا اوصير زلو كينات كلته تصاررت وتهدراوين حيلتات بوليتيكاو مفتح كركبول انت زيكيلو اب قرابه هاجرات التو صلواتات كفتر كم زخلي زغلاص علاماتي اب قبص استخيده وعلى قرابه هاجرات السودان ون ابز عبز تكور مخانو مجلس منستر ودايات وصاي قبص انصيرو اقدمه ب10 حمله اب قداي السودان بمتكوار اب اديس ابا زتغابه وعلى 4 ابالات هاجرات ايغاد باب منبرنت الاولو بيت مخر السودان جنرال عبد الفتاح البرهان تنصيغيو نا ايغاد ناي شمغلنا تبغسو كمرح زتمززه بريزيدنت كينيا ويليام روتو مس ازازي قلطف حيلي جنرال محمد حمدان دوغلو زوغني بمباليو جنرال عبد الفتاح
الفتاح البرهان نصيغوا እዚ خمزيلن كل دما بعدمه بريزيدنت ግብፂ عبد الفتاح السيسي ናብ ግብፂ ዘምርሕን ናብታ ሃገር ኣብዛኣተወሉ ሚኒስተር ስፖርትን ባህልን ዝተቀበሉ ኢሳያስ ሎሚ ድሕሪ ቀትሪ ምስ بريزيدنت ግብፂ عبد الفتاح السيسي በአካል ተራኺቡ ኣብ ክልታው ጉዳያት ከም ዘተ ማዕከና ዜና ግብፂ ሓቢረን ነቲ ምስ ኢሳያስ ዝገበረ ርከባ መልኪቱ عبد الفتاح السيسي ግብፂ ክልታው ዝምድና ክልቴን ኣሕዋት ሃገራት ኤርትራን ግብፅን ንምሕያል ከምኡውን ምስ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ንምትሕባርን ሓበራዊ ፕሮጀክታት ንምድልዳልን ሓያል ድሌት ኣለዋ ክብልን ከሎ ኢሳያስ ብወገኑ ኤርትራ ምስ ግብፂ ብዝተፈላለዩ ደረጃታት ክልታው ዝምድናታት ንምዕባል ሓበራዊ ባህገ ከም ዘለዋ ብፍላይ ድማ ኣብዚ እዋን ዞባ ቀርኒ ኣፍሪቃን ዞባ ቀይሕ ባሕርን ዝተፈላለዩ ተኸታተልቲ ብድሆታት ይገጥሙ ኣብ ዘለውሉ እዋን ዞባዊ ምርግጋእ ንምዕዋት ዝዓለመ መርገፂታት ግብፂ ዝነኣዲ ክብል መግለፂ ከም ዝሃበ ወሃብ ቃል ፕሬዝደንት ግብፂ ኣሕመድ ፋህመ ገሊጹ ከም ዝፍለጥ ኢሳያስ ኣቀዲሙ ምስቲ ኣብዚ ዋዕላ ክሳተፍ ኣብ ግብፂ ዝርከብ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ዘይወግዓው ርክብ ከም ዝገበረ ተገሊጹ ነይሩ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ አቦታት ትግራይ ከንገብሮይና ዝበልዋ ምርጫ ጳጳሳት ቅዋም ቤተክርስቲያን ስለዘይ ተኸተለይ በመባል መንግስት ደው ከብሎ ሓቲቶም እቲ ቅዱስ ሲኖዶስ ንኽልተ መዓልቲ ዘካየደ ህጹጽ ኣኼባ ምዛሙ ስዒብዩ ኣብ ዘውፅኦ መግለጺ ነዚ ሕቶ ኣቕሪቡ ዘሎ አቦታት ትግራይ ኣብቲ ንኽልተ ዓመት ዝተኻየደ ኩናት እታ ቤተክርስቲያን ነቲ ኩናት ዘይምኹናናን ንምእመናን ዘድሊ ድጋፍ ዘይምግባራን ዘለዎም ቅሬታ ብምግላጽ ካብ ቅዱስ ሲኖዶስ ተፈልዮም ናይ ባዕሎም ቤት ክህነት ብምቋም ጳጳሳት ከም ሸሙ ኣፍሊጦም ነይሮም እዮም ነዚ ስዒቡ ቅዱስ ሲኖዶስ ኣብቲ ዞባ ዘለዎ ኣቦታትን ሊቃውንትን ኣብ ክንዲ ኣፍ ደገ ሰላምን ዘተን ዝጥቀሙ ነቲ መዋቕራዊ ውዳበ ጥሒሶም ክብል ይነቒፉ መንበረ ሰላማ ቤት ጽሕፈት ሃገረ ስብከት ትግራይ ካብ ምጥያስ ብተወሳኺ ዘይግቡእ መግለፂ ክህቡን ጳጳሳት ክሾሙን ምድላዋት ይገብሩ ምህላዎም ቆብል ከም ዘይኮነ ብምግላጽ ፌደራል መንግስትን ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ነቲ ተግባር ደው ከብሎ ሓቲቱሎ ኣቦታት ኦርቶዶክሳዊት ቤተክርስቲያን ትግራይ ሰንበት 16 ሓምለ 2023 10 ጳጳሳት ክሾሙ መደብ ከም ዘለዎም ኣፍሊጦም እዮም ቅዱስ ሲኖዶስ ኣብ ዘካየደ ኣኼባ እዚ ናይ ኣቦታት ትግራይ ውሳነ ሕገ ቤተክርስቲያን ዘይኽብርን ብዓይኒ ቆኑና ቤተክርስቲያን ዘይግቡእ ዝኾነን ማእከልነት እታ ቤተክርስቲያን ዝጥሕስን ንሓድነት ቤተክርስቲያን ዝጎድእን ብምባል ተቃዊሙ ብተወሳኺ እዚ ናይ ጳጳሳት ምሻም ነቲ ብኩናት ዝተሃስየ ሃብትን ንብረትን ዝዓነወ ገዳማቱን ኣብያተ ክርስቲያናትን ዝተጎድኦ ህዝቢ ዘይረብሕን ዘይግቡእን ብምዃኑ ቅዱስ ሲኖዶስ ደው ክብል ወሲኑ ኣሎ ክብል እዩ መግለፂ ቅዱስ ሲኖዶስ ዝሕብር ብዝሓለፈ ሰሙን ሲኖዶስ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ ምስቲ ኣብ ክልል ትግራይ ዝተኻየደ ኩናት ብዝተሓዝ ንህዝቢ ትግራይ ይቕሬታ ከም ዝሓተተ ዝዝከር እዩ እቲ ኩናት ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን ድሕነት ኣቦታትን ኣመንትን እታ ቤተክርስቲያን ንምውሓስ ዝግባእ ጻዕርታት ዘይምግባሩ ከም ዘጣዕሶ እዩ እቲ ሲኖዶስ ገሊጹ ዝነበረ ቅድሚ ሒደት መዓልታት ድማ ብፓትርያርክ ቤተክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ብፁዕ ቅዱስ አቡነ ማትያስ ዝተመርሐ ጉጅለ ጳጳሳት ናብ መቐለ ተጓዒዙ ምስ መራሕቲ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ተዛትዩ ነይሩ እዩ እቲ ጉጅለ ምስ ኣቦታት ቤተክርስቲያን ናይ ትክልል ግን ከይተራኸበ ተመሊሱ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ኣብ ክልል ኣምሓራ ሰባት እናጨወኻ ስድራቤታቶም ገንዘብ ክኸፍሉ ምግዳድ ጉንን ተርእዮ ኮይኑ ላብ ዘሎ እዋን ሓደ እስራኤላዊ እውን ተታሒዙ ከም ዘሎ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ እስራኤል ኣፍሊጡ እቲ ወዲ 79 ዓመት ምዃኑ ዝተጠቐሰ እስራኤላዊ ናብ ክልል ኣምሓራ ከተማ ጎንደር ክበጽሕ ኣብ ዝገሸሉ እዩ ሃልዋቱ ጠፊኡ ጸኒሑ ዝሓለፈ ሰሙን ግና ብድምፂ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣብ በረኻ ብዑጥቓ ተታሒዙ ከም ዘሎን ብህይወት ንኽወፅእ ስድራቤቱ ገንዘብ ብምውፃእ ክልእኩሉን ሓቲቱሎ ኤምባሲ እስራኤል ብዛዕባ እቲ ኣብ ከባቢ ጎንደር ተጨውዩ ዝበሎ ዜግኡ ብዝምልከት መሰበ ስልጣን መንግስቲ ኢትዮጵያ ይዘራረብ ከም ዘሎ ሓቢሩሎ ዘ ሪፖርተር እትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን ካብ አዲስ አበባ ዝዘርግሖ ተጸብጻብ ኣብ ክልል ኣምሓራ ከባቢታት ጎንደርን መተማን ዕጡቃት ሰባት እናጨወዩ ስድራቤታቶም ካብ 300,000 ክሳብ ፍርቂ ሚልዮን ብር ክኽፍልዎም የገድድዎም ከም ዘለው ኣረጋጊጹ ዘጌት ክንደይ ዝኣኽሉ ሰባት ከም ዝተጨውዩን መንጨወይቶም ድማ ክፍለጥ ከም ዘይከኣለን ዘመልከተ ትመርበብ ዜና ዝተሓተትዎ ገንዘብ ክኸፍሉ ዘይከኣሉ ብውሕዱ 3 ሰባት ገና ከም ዝተቆተሉ ንስድራቤት ገዳያት ብምውካስ ወሲኹ ሓቢሩ ኣብ ኢትዮጵያ ከባቢታት ሰሜን ሸዋን ካልእ ዞባታት ክልል ኦሮሚያን እውን ኣማይ ሰባት ተጨውዮም ብህይወት ንኽወፁ ስድራቤታቶም ገንዘብ ክኸፍሉሎም ይሕተቱ ምህላዎም ክግለጽን እዩ መንግስቲ ኢትዮጵያ ብዛዕባትን ህዝቢ ኣሻቂሉ ዘሎን ማዕከናት ዜና ብሰፊሑ ዝዛረበው ዘለዋን ጉንን ተርእዮ ኮይኑ ዝርከብ ምጭዋይ ቆልዑውን ዝርከብዎም ሰባት ብዝምልከት ዘጊት ዝኾነ መግለጺ ኣይሃበን نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم